ملک میں آئے روز دوائیاں مہنگی ہونے لگی، دوائیوں کی قیمتوں میں روز پہ روز اضافے سے غریب اور مزدور طبقہ علاج کرانے سے محروم ہونے لگے۔ ایک جانب غربت کے باعث غریب اور مزدور پیشہ لوگ اپنا علاج نہیں کرا سکتے، دوسری جانب بے روزگاری اور مہنگائی کی وجہ سے فاقہ کشی پر مجبور ہیں۔ اس موقع پر وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا کہ شہر اٹی دوائی نا 100 روپے والا دوائی ننے 400 ملنگ ءِ، ہے نا؟ اور نن غریب بندغ نا ہراکا علاج کرنگ کینہ۔ نن گورنمنٹ آ مطالعہ نہ کینہ کہ گورنمنٹ پانہ کہ غریب ہرا طبقہ 500 کمافک، او 1000 روپے نا دوائی ہراکا ہلنگ کیک۔ اور راشن تینا ارانا ہراکا لافنگ کیک۔ نہ گورنمنٹ ہنا پانہ کہ گورنمنٹ کہ مئے دوائی دے قیمت کم کے۔ اسان اهو فرمائيندا غريب ماڻهو آهيون، دوائي مهانگو ملي ٿو، انهي ڪري اسان چئون ٿا بابا سستو هجي، غريب ماڻهو علاج نه، گوري به جيڪي آهن اهي هاڻي اڳي 30 روپئي ملي پيو، هاڻي 50 روپئي پتو ملي ٿو۔ هاڻي غريب ماڻهو مزوري ڪيون ٿا سڄو ڏينهن، انهي ۾ اسان ڪاٿو وٺي سگهون ٿا؟ اهو اسان اهو ڪيون ٿا گورنمينٽ کي جو انهي کي سستائي ڪري ڇڏي، اسان غريب ماڻهو اهو ڪيون ٿا. 100 روپيا وارو شو 300 روپيا ماناختا، گوري 2 روپيا وارو شو 10 روپيا ماناختا، غريب مردم بکو وقت لاوا نه پالو سگهي، غريب مردم بکو پوري اکت۔ هاوي تڪليف ۾ بس ني اڳا الله ڀلائي اکت۔ شهباز شريف آهي، شهباز شريف ۽ ڪي زرداري صاحب وارو ڪجهه آهي، مهرباني ڪري دوائيون سستو ڪري ته ڇيءَ ۾ گذارا به۔ اپیل ءَ کن ہوت مہربانی ءَ کت دوا چیئے گھٹ کت، دوائی تمام مہنگا بشداں بے انداز۔ غریبیں مردم نہ پجت بیگوں، مزوری نہ، محنت کاش ہے نہ، دوائی شد عروج سرا چڑھت۔ غریب مردم نہ پجت بیگوں، مہربانی ءَ کت، ہرچی بی سکی دوائی ءَ گھٹ کت۔ دوائیاں سستا مہنگی ہونے سے غریب اور مزدور طبقہ تڑپ تڑپ کر مر رہے ہیں۔ انہوں نے وفاقی حکومت اور صوبائی حکومت سے مطالبہ کرتے ہیں کہ دوائیوں کی قیمت میں کمی کر کے غریب عوام کو علاج معالجہ کا موقع دیا جائے۔ کیمرہ ٹیم کے ساتھ علی حسن بلوچ، وش نیوز، استا مہمند، بلوچستان۔